ٻيڙي چوڪ آ همي۔ سکر آ۔ نه، جيڪب آباد ٻيڙي چوڪ آ، نشي ۾ جوس وارو دڪان ئي لڳا۔ ها۔ ميرا گرمي ڪي به لڙو جوس وارو ڪم ڪري۔ مکي ڏسي نه، يڪ چينچي سائيڪل موٽر وارو آتا، اب ته ٽوڪا نه۔ ها۔ چئي يار، مان ٽرڪنڊا ۾، اني ۾ جهاز جو تيل وڌم ڳجهي۔ ها۔ ٽرڪنڊا کون وٺي ٻيڙي چوڪ تائين رشڪي جو اڌ ٽائر هتي۔ مان چيو واه يار۔ مان چيو تون صحيح چئي ٿو۔ مان چيو مان به دبئي وڃان پيو۔ گجرانوالا کان جو جهاز آيو، چي دوست هيو ڊرائيور، سڃاتئين مان کي۔ حال احوال ڪيوسين، گجرانوالا ڊرائيور ويٺو هجي، ترڪي ڪو جهاز آيو، مان کي چي، جاويد بھائی کیا حال ہے؟ مان چيو ٺيڪ ٺاڪ، همارا پيشي حال ہے۔ ها۔ گاڏي چلاتا هون، ڇوٽا موٽا گاڏي چلاتا هون۔ ڊرائيور هاڻي رشڪي وارا ٻڌن ٿا، عشق نه۔ ها۔ ڊرائيور چيو ڀلي سيٽ آ ڪستا۔ مت ۾ ريس دا تو ڪلچا اسڪوٽر ڪاريا ٺڪا ڪشي آني 20 ڪلوميٽر بڙدا رڙ۔ جاويد بھائی اس مين تيل نهين، مين اس ڪو اونڌا ڪرتا۔ اڇا، جهاز کي مان اونڌا کاڌ ني۔ چينچي وارو چيو، ڀائي، اهو ڪيئن اونڌو؟ مان چيو، چينچي اونڌو ته جهاز اونڌا نه ويندو۔ ها، ته انگا ته پڙدي۔ پڙدي، ها۔